ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى ۋە ۋەزىيىتىمىز توغرىسىدىكى لېكسىيەلىرىمىزنى سۆزلەيمىز، ۋەتەنداشلارغا تاپشۇرىمىز. بۈگۈن 2025-يىل 8-ئاينىڭ 27-كۈنى، ۋەتەنداش. بۈگۈن كۈنگە چارشەنبە. مەن ۋەتەنداشلارغا سۆزلىگەن لېكسىيەلىرىمدە داۋاملىق تەكرارلاپ كەلگەن بىر سۆز. ئۇيغۇرىستان بۇنىڭ بىر تاپىنى، يەنى رۇسىيەنىڭ بىر تاپىنى، بىر پۇتى ئۇيغۇرىستاندا دەسسەپ تۇرىدۇ. جۇڭگو كومپارتىيەسى خىتاينىڭ بىر تاپىنى، بىر پۇتى ئۇيغۇرىستاننى دەسسەپ تۇرىدۇ دېگەنىدىم، ۋەتەنداش. ياكى بۇنىڭ ئوچۇق مەنىسى، رۇس بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مەسىلە بۈگۈنكى ئۇيغۇرىستان مەسىلىسىدۇر ۋە يېقىنقى زامان مۇستەملىكىچىلىك تارىخىدىكى ئۇيغۇرىستان مەسىلىسىدۇر. بىز شۇڭا تېرمومېتىردەك ياكى ناھايىتى ۋاقىت جىددىيلىكىدە ياكى ناھايىتى پۇرسەت كەڭلىكىدە سىلەر بىلەن مۇشۇ كامېرادا يۈزلىشىپ، يۈزمۇ-يۈز تۇرۇپ، سۆزلىشىپ، پىكىر ئالماشتۇرۇپ، نۇتۇق سۆزلەپ، ھازىرغىچە بىز رۇس بىلەن خىتاي مۇناسىۋىتىگە دىققەت قىلىپ كەلدۇق، ۋەتەندىشىم. رۇس بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتىدە قانداق ئۆزگىرىش بولىدۇ؟ بۇ ئۆزگىرىش ئاخىرقى ھېسابتا ئۇيغۇرىستان مەسىلىسىگە ۋە ئۇيغۇرىستاننىڭ كېلەچىكىگە، بۇ ئاددىي ئىش دېيىلسە، پۈتۈن دۇنيانىڭ كەلگۈسىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ، دەپ سۆزلەپ كەلدۇق، ۋەتەنداش. بۈگۈن بىز مۇشۇ مومېنتتا، مۇشۇ پەيتتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپقا ۋە بۇ بۈيۈك دۆلەت ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ نۆۋەتتىكى تاشقى سىياسىتىگە چىن قەلبىمىزدىن رەھمەت ئېيتىمىز، ۋەتەنداش. مەن ئارىلىقتا سىلەرگە سۆزلىگەن لېكسىيەلىرىمدە ئالياسكا دېسە مېنىڭ روھىم جانلىنىپ كېتىدۇ. ئالياسكا دېسە مېنىڭ روھىي دۇنيامدا بىر ئۆزگىرىش پەيدا بولىدۇ. مەن ئالياسكا سۆھبىتىگە بىرىنچى قېتىملىق ۋە ئالياسكا سۆھبىتىگە ئىككىنچى قېتىملىق شۇنداق دىققەت قىلىپ كەلدىم. بۇنىڭ ئاخىرى چوقۇم ئوتتۇرىغا چىقىدۇ. بولۇپمۇ پىرېزىدېنت دونالد ترامپ بۇ يىل 1-ئايدا ئاقسارايغا كىرگەندىن كېيىن باشلاپ بەلگىلىگەن تاشقى سىياسىتى، مەيلى ئىقتىسادىي سىياسىتى، مەيلى دىپلوماتىيە سىياسىتى، مەيلى رايون خاراكتېرلىك گېئوپولىتىكىلىق سىياسەتلەرنىڭ غەلىبە قىلىدىغانلىقىغا مەن شەخسەن ئىشىنىپ كەلدىم، ئۇزۇن-كېسىل ئىشىنىپ كەلدىم، ۋەتەندىشىم. شۇنداقلا پىرېزىدېنت دونالد ترامپ بىرىنچى قېتىم ئاقسارايغا كىرگەندە، ئامېرىكىنىڭ سىياسىيونلىرى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئالىم مۇتەخەسسىسلىرى ۋە سىياسىي رەھبەرلىرى، داھىيلىرى شۇنداق سۆزلەرنى، شۇنداق پىكىرلەرنى ئوتتۇرىغا قويغان ئىدى. ئۇنىڭ مەنىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى بۈگۈن خۇددى ئەينى چاغدا ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى، سابىق پىرېزىدېنتى نىكسون جۇڭگو بىلەن بىرلىشىپ، رۇسىيەنى ھالاك قىلغاندەك ياكى كرېمل ئىمپېرىيەسىنى ئاغدۇرغاندەك، ئەمدى بۇ نۆۋەتتە ئامېرىكا قوشما شتاتلىرى رۇسىيە بىلەن بىرلىشىپ، جۇڭگو بۇ مۇستەبىت ھاكىمىيەتنى ئاغدۇرۇشى كېرەك دېيىشكەن ئىدى. بۇنىڭ بىر تىپىك مىسالى، 2017-يىلى 2-ئاينىڭ 15-كۈنىدە ۋاشىنگتون پوچتىسىنىڭ نوپۇزلۇق، يەنى بېيجىڭدا تۇرۇشلۇق نوپۇزلۇق مۇخبىرى جون پومفرېت، نوپۇزلۇق مۇخبىرى جون پومفرېت شۇنداق دېگەن ئىدى. شۇنداق ئوچۇق بىر جۈملە پىكىرنى قويغان ئىدى. ئەجەبا، پىرېزىدېنت نىكسون خىتاي بىلەن بىرلىشىپ، رۇسىيە كرېمل ئىمپېرىيىسىنى ئاغدۇرغان ئىكەن-يۇ، بۈگۈن پىرېزىدېنت دونالد ترامپ رۇسىيە بىلەن بىرلىشىپ، مۇستەبىت خىتاي ھاكىمىيىتىنى ئاغدۇرسا بولمامدىكەن، دېگەن ئىدى. مەن شۇ چاغدا سىلەرگە ۋە ئۇنىڭدىن كېيىنمۇ پېشقەدەم مۇخبىر ياكى نوپۇزلۇق مۇخبىر ۋاشىنگتون پوچتىسى جون پومفرېتنىڭ شۇ سۆزىنى تەكرارلاپ كەلگەن ئىدىم، ۋەتەنداش. ئەمدى بۈگۈنكى كۈنگە كەلگەندە، گەرچە ئىككى پىرېزىدېنت، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ، روسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى دونالد ترامپ، گەرچە بىز بۈگۈن بىرلەشتۇق، ئىستراتېگىيەلىك ھەمكارلىق ئورناتتۇق دېمىگەن بولسىمۇ، تېخى تۈنۈگۈن سۆزلەشتۇق، ۋەتەندىشىم. روسىيە، ئامېرىكا مۇناسىۋىتى ئەسلىدىكى مۇناسىۋەت دەرىجىسىگە ياكى ئەسلىدىكى يېقىنچىلىق دەرىجىسىگە قايتۇرۇپ كېلىشىمىز كېرەك دېگەن گەپنى تۈنۈگۈن مەن سىزگە قىسقا خەۋەردىمۇ ياكى قايسى بىر خەۋەر شۇنداق يەتكۈزدۈم، ۋەتەندىشىم. مەن شۇڭا ئالياسكىدىن پەخىرلىنىمەن دەپ ئېيتتىم، ۋەتەندىشىم. بۈگۈن ما ماۋزۇغا قاراپ بېقىڭ، ئەمدى بۇ ماۋزۇنى ئاۋۋال سىزگە تاپشۇراي. جۇڭگو روسىيە ئىستراتېگىيەلىك ئىتتىپاقداشلىق ھالاكەتكە يۈزلەندى. جۇڭگو كومپارتىيەسى روسىيە فېدېراتسىيىسى دۇما رەئىسىنى ھاقارەتلەپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ رەئىس شى جىنپىڭدىن يىراقلىشىپ كەتكەنلىكىدىن ئۆچ ئالدى. شۇ ۋاقىت ئىچىدە جۇڭگو كومپارتىيەسى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدار، سودا مەخپىي ئەلچىسىنى ۋاشىنگتونغا ئەۋەتتى. توختىغىنا، مەن سۆزلەۋاتاتتىم، توختىغىنا. شۇ ۋاقىتتا جۇڭگو كومپارتىيەسى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى سودا مەخپىي ئەلچىسىنى ۋاشىنگتونغا ئەۋەتتى. جاڭ فېڭشىكو، 8-ئاينىڭ 26-كۈنى، يۇتۇب. جاڭ فېڭشىكو ئېكراندا مۇنداق دېدى: تەبرىكلەشكە ئەرزىيدىغان بىر كۈن. 8-ئاينىڭ 26-كۈنى جۇڭگو كومپارتىيەسى دىپلوماتىيە ساھەسىدىكى روھىي پارچىلىنىش، روھىي كېسەللىك ئوتتۇرىغا چىققان بىر كۈندۇر. بېيجىڭدا بىر مەيدان ئويۇن ئوينالدى ۋە سىياسىي ئانالىزچىلار ھودۇقۇپ قېلىشتى، تەمتىرەپ قېلىشتى. ئۇلار ئويلاپ يېتەلمىگەن بىر ئىش بېيجىڭدا يۈز بەردى. يەنى دىپلوماتىيە ساھەسىدە يۈز بەردى. يورۇق ئالەم، پۈتۈن دۇنيا خەلقىنىڭ دىققەت نەزىرى ئاستىدا يېقىن سەپدىشى، ئانا پارتىيە، دادا پارتىيە مۇناسىۋىتىدە دوستلۇقى چەكسىز، ئىستراتېگىيەلىك ھەمكارلىق مۇناسىۋىتى چەكسىز بولۇپ كەلگەن روسىيە جۇڭگولۇقلار تەرىپىدىن كىشىلەر چۆچۈيدىغان سوغۇق مۇئامىلە ۋە ھاقارەتلەشكە ئۇچرىدى. دېمەك، باشتا ماۋزۇدا نېمە دېدى؟ شۇنداق، چەكسىز قەدىناسلىق، ھەمكارلىق، دوستلۇق، ئىتتىپاقداشلىق مۇناسىۋەت روسىيە جۇڭگو ئوتتۇرىسىدا بۈگۈن ھالاكەتكە ئۇچرىدى، دەپ ماۋزۇ قويدى ۋە ھالاكەتكە ئۇچرىدى، دەپ ئۇنىڭ جەريانىنى تەسۋىرلىدى، ۋەتەندىشىم. بۇ ئىش قانداق يۈز بەردى؟ مەسىلەن، 8-ئاينىڭ 26-كۈنى روسىيە فېدېراتسىيىسى دۇما رەئىسى ۋورونسكىي بېيجىڭگە يېتىپ كەلدى. خەۋەرلەردە ئېيتىلىشىچە، بۇ كىشىنىڭ بېيجىڭگە يېتىپ كېلىشى يېقىندا مۇشۇ ئاينىڭ ئاخىرىدا بېيجىڭنى زىيارەت قىلىدىغان ۋە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا قاتنىشىدىغان يىغىنىغا قاتنىشىدىغان پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۈچۈن يول تۈزلەش ئىدى. يەنى دىپلوماتىك قولايلىق يارىتىش ئۈچۈن بېيجىڭغا كەلگەن ئىدى دېيىلدى. ئەسلى قائىدە بويىچە، دىپلوماتىك ياكى دىپلوماتىيە ساھەسىدىكى تەرتىپ ۋە پىرىنسىپلەر بويىچە، ۋورونسكىي دۇما رەئىس روسىيەنىڭ، ئۇ بېيجىڭدا ئايروپىلاندىن چۈشكەندە، ئۇ كىشىنىڭ ئالدىغا تەڭ دەرىجىلىك ئادەم چىقىشى كېرەك ئىدى. لېكىن بۇ قېتىم تەڭ دەرىجىلىك ئادەم چىقمىدى. مەسىلەن، قارشى ئېلىشقا چىقىدىغان، ئەسلى چىقىش كېرەك بولغان جۇڭگو مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭكى باشلىقى جاۋ لېجى چىقىشى كېرەك ئىدى. ئۇنىڭ ئورنىغا پېڭ چىڭخۇا. پېڭ چىڭخۇا دېگەن كىم دېسىڭىز، مېنىڭ ئېسىمدە قېلىشىچە، ئۇ مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن باشلىقى. مېنىڭ ئېسىمدە قېلىشىچە، سىزگە سۆزلىگەن ئىدىم. بۇ يىل 7-ئاينىڭ 9-كۈنى، 1-كۈنىدىن 9-كۈنىگىچە، 9-كۈنىگىچە ئۇيغۇرىستاندا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا چېگرا تەكشۈرۈش، مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ ۋەكىللىرى، بۇنىڭ ئىچىدە ساقچىلارمۇ بار، بۇنىڭ ئىچىدە ھەم ئېسىڭىزدە بولسۇن، مەن سىزگە شۇنداق دېدىم، ۋەتەنداش، دىپلوماتىيە ياكى جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ دىپلوماتىك ئەمەلدارلىرىمۇ بار. ئۇلار ئۇيغۇرىستاندا چېگرا تەكشۈردى، مەسىلەن، شىمالدا غۇلجا، قورغاس دېگەندەك، جەنۇبتا تورغات، يەنە قايسى بىر چېگرانى دېگەندەك تەكشۈرۈپ تاماملىدى. 9-كۈنى خەۋەر قىلىندى. 9-كۈنى ئۇيغۇرىستاندىن بېيجىڭغا قايتتى دېيىلدى. شۇ كىشىنىڭ ئىسمى پېڭ چىڭخۇا ئىدى. ۋەتەنداش، بۇمۇ سىزنىڭ ئېسىڭىزدە بولسۇن. بۇ قېتىم بېيجىڭدە روسىيە دۇما رەئىسى ۋورنسكىي بېيجىڭغا زىيارەتكە كەلگەندە، مۇشۇ كىشى ئالدىغا چىقىپ قارشى ئالغان گەپ، ۋەتەنداش. بۇ يەردە بىر سوغۇقچىلىق يۈز بەردى دېگەن گەپ، ۋەتەنداش. روسىيە فېدېراتسىيىسى بىلەن جۇڭگو كومپارتىيەسى ئوتتۇرىسىدا بىر سوغۇقچىلىق يۈز بەردى دېگەن گەپ، ۋەتەنداش. ئۇنىڭ ئۈستىگە بۇ ۋورنسكىي دۇما باشلىقىنى مەسخىرە قىلغاندەك، يەنە شىنخۇاشې قاتارلىق مەتبۇئاتلار ياكى رېنمىنرىباۋ قاتارلىق مەتبۇئاتلاردا سۈرەتلىك خەۋەر تارقاتقاندا، ۋورنسكىي دۇما رەئىسىنى قارشى ئېلىشقا چىققان پېڭ چىڭخۇانىڭ سۈرىتى بىلەن قۇرۇلتايدا، خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ دائىمىي كومىتېتىدا بىر يىغىنغا رىياسەتچىلىك قىلىۋاتقان جاۋ لېجۈننىڭ سۈرەتلىك خەۋىرىنى بىر تىتون ئىچىگە قويدى. بۇنىڭ مەقسىتى نېمە؟ مەتبۇئاتتىكى سېلىشتۇرما ياكى سىمۋوللۇق مەنىسى نېمە، ۋەتەندىشىم؟ بىز سېنىڭ ئالدىڭغا چىقمىدۇق، سېنىڭ بېيجىڭغا كېلىشىڭگە پىسەنت قىلمىدۇق. بىزنىڭ جاۋ لېجۈن يىغىن ئېچىۋاتاتتى. شۇڭا مۇئاۋىن يۈەنجاڭ ياكى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن باشلىقى پېڭ چىڭخۇانى ئالدىڭغا چىقاردۇق، دېدى. سوغۇقچىلىق باشلاندىما، ۋەتەنداش؟ 10 كۈن. 8-ئاينىڭ 15-كۈنى ئالياسكا سۆھبىتى. پىرېزىدېنت دونالد ترامپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى. ئالياسكا. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ خۇسۇسىي ماشىنىسى ياكى مەخسۇس ماشىنىسى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ماشىنىغا چىقتى. ئىككى نەپەر پىرېزىدېنت، ئىككى دۆلەت، ئامېرىكا قوشما شتاتلىرى، روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتلىرى ماشىنىدا خالىي ئولتۇرۇپ، ھېچكىم يوق، ئۆزئارا پاراڭلاشتى. ئۆزئارا سۆھبەتلەشتى. ھازىر جاڭ فېڭشىكانىڭ ئېيتىشىچە، شۇ سۆھبەت جەريانىدا پىرېزىدېنت دونالد ترامپ بىر ئېغىز گەپ، يەنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا دېگەن بىر ئېغىز گەپ، روسىيە بىلەن جۇڭگو ئەزەلدىن بىر-بىرىگە دۈشمەن دۆلەتلەردۇر. بىز ئۆتكەندە پىرېزىدېنت دونالد ترامپنىڭ يەنە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا دېگەن سۆزىنى سىلەرگە ئاڭلاتتۇق، ۋەتەندىشىم. ۋلادىمىر، بولدى، بەس. بۇ ئويۇننى ئويناۋەرمەيلى. سېنىڭ ھەقىقىي دۈشمىنىڭ سېنىڭ تېرەڭگە كىرىۋالغان، ھەتتا ماڭا، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرىغا تەھدىت سېلىۋاتقان جۇڭگو، مانا بۇ ھەقىقىي دۈشمەندۇر، دېگەن سۆزىنى سىلەرگە يەتكۈزگەن ئىدۇق. ئەگەر بۈگۈن ئەمدى جاڭ فېڭشىكا شۇ ۋاقىتتا قېلىپ قالغان بىر جۈملە، مەسىلەن، روسىيە بىلەن جۇڭگو ئەزەلدىن دۈشمەن دۆلەتلەردۇر دېگەن گەپنى ئوتتۇرىغا ئېلىپ چىقتى، ۋەتەنداش. يۇقىرىقى كۆرۈنۈشلەرنى كۆرۈپ بولدۇڭلار سىلەر ئەمدى، ۋەتەندىشىم. ئالياسكا سۆھبىتى ئاخىرلاشتى. كېيىنكى 10 كۈن ئىچىدە، مۇشۇ 26-كۈنى ئەتراپىدىمۇ، ھازىر ۋاقىت تازا ئېنىق ئەمەس، ماڭا يازغانتىم، ھازىرلا ئۇنتۇپ قالدىم، كەچۈرۈڭلار. ئىچىدە ئالياسكا سۆھبىتىدىن كېيىن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەسلى قائىدە، بەلكى سىز بىز كۈتكەندەك، چوڭ دۆلەتلەرغۇ، شۇنداق ئويلايمىز-دە، چوڭ دۆلەتلەرغۇ. ئەنە مۇشۇ قېتىم بېيجىڭ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ يىغىنىغا قاتناشقاندا ئالياسكا سۆھبىتىدە نېمىلەر قارالدى، نېمىلەر سۆزلەندى؟ مەسىلەن، پىرېزىدېنت دونالد ترامپ نېمە دېدى؟ مەسىلەن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن نېمە دېدى؟ شۇلارنىڭ مەزمۇنى بويىچە ئۆزىنىڭ خالىغان دوستلىرى، يىراق يېقىنلىرى، خالىغان دۆلەتلىرىگە تېلېفون بېرىپ، بۇ ئۇقتۇرۇشنى قىلىشى كېرەك ئىدى. بۇ شۇنداق دىپلوماتىيە ساھەسىدىكى بىر زۆرۈرىيەت ئىدى، ۋەتەنداش. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن شۇ ۋاقىتتا تېخى شاڭخەيگە كەلمىدى، ئەمدى كېلىدۇ دېيىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن بۇرۇن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئالياسكا سۆھبىتىنىڭ مەزمۇنى ۋە پىكرىنىڭ ھەممىسىنى يەتكۈزگەندە، بىرىنچى بولۇپ ھىندىستان مودى، ئىككىنچى بولۇپ بىرازىلىيە، ئۈچىنچى بولۇپ بېلاروسىيە، تۆتىنچى بولۇپ ئوتتۇرا ئاسىيادىكى بەش جۇمھۇرىيەت، مۇشۇ دۆلەتلەر باشلىقلىرىغا تېلېفون ئېلىپ، ئۇلارغا ئالياسكا سۆھبىتىنىڭ مەزمۇنىنى يەتكۈزگەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، شۇنداقلا بۇ دۆلەتلەر تىزىملىكىنى، تېلېفوندا سۆزلەشكەن تىزىملىكنى، تىزىملىك بويىچە مەتبۇئاتتا ئېلان قىلغان پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئاۋۋال سۆزلىشىش كېرەك بولغان، ئاۋۋال ئۇقتۇرۇشۇش كېرەك بولغان ۋە رۇسىيەنىڭ قەدىناس دوستى دەپ ھېسابلانغان رەئىس شى جىنپىڭغا، جۇڭگو كومپارتىيەسىگە ھەم شۇنداق ئۇقتۇرۇشى، يەتكۈزۈشى كېرەك ئىدى. بىراق مەتبۇئاتتا ئېلان قىلىنغان تېلېفوندا سۆزلىشىدىغان تىزىملىك ئىچىدىكى دۆلەتلەر قاتارىدا جۇڭگو دېگەن ئىسىم يوق. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ دېگەن ئىسىم يوق. ۋەتەندىشىم، رۇسىيە فېدېراتسىيىسى بىلەن بۈگۈن نۆۋەتتە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدا يەنە زىددىيەت باشلاندى. گېپىمىز گەپ، باشتا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ دېدىكى، رۇسىيە بىلەن جۇڭگو ئەزەلدىن بىر-بىرىگە دۈشمەن دۆلەتلەر. ئىش شۇ بويىچە بولدى. دېمەك، بۈگۈن پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئالياسكىدا ئۆتكۈزگەن سۆھبەت بويىچە ئۇنىڭ مەزمۇن ۋە ئىپادىلىرىنىڭ ھەممىسىنى يەتكۈزىدىغان دۆلەتلەر يۇقىرى بولغان ئىكەن. دېمەك، سالاھىيەت، لاياقەت توشمىدى جۇڭگو كومپارتىيەسى. بەلكى شۇنىڭ ئۈچۈن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بۇ يىغىننىڭ، يەنى ئالياسكا سۆھبىتىنىڭ مەزمۇنلىرىنى سىلەرگە يەتكۈزمىگەن ياكى بېيجىڭ جۇڭگو كومپارتىيەسىگە، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭغا يەتكۈزمىگەن بولۇشى مۇمكىن. بۇ دېگەن سىلەرگە بېرىلگەن تەسەللىغۇ، جۇڭگو كومپارتىيەسى، شۇنداقمۇ يا؟ ئەلۋەتتە. بۈگۈن بىز سۆزىمىزنىڭ ئاخىرىدا، لېكسىيىمىزنىڭ ئاخىرىدا ۋەتەنداشلارغا شۇنداق دەيمىزكى، ۋەتەندىشىم، ئوتتۇرا ئاسىيا ئىككىگە پارچىلاندى. رۇسىيە ياكى چار رۇسىيە دەۋرىدىن باشلاپ ئوتتۇرا ئاسىيانى ئۇ تەرەپنى غەربىي تۈركىستان دەپ ئايرىۋالدى، بۇ تەرەپنى شەرقىي تۈركىستان دەپ ئايرىۋالدى چار رۇسىيە، ۋەتەندىشىم. بىز دېدۇق سىلەرگە، رۇسىيە بۇنىڭغا، بۇ ۋەتەنگە، ئۇيغۇرىستانغا شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى قويۇپ، خەلقئارا سىياسەت ساھەسىدە، خەلقئارا سۆھبەت سەھنىسىدە، سۆھبەت ئۈستىلىدە ئاللىقاچان تەييارلىق قىلغىنى بويىچە، يەنى ئۇيغۇرىستاندا قۇرۇلغان ئۈچىنچى جۇمھۇرىيەتنى سېتىۋېتىش، ئۇيغۇر قۇرغان دۆلەتنى سېتىۋېتىش، خىتايغا قوشۇپ بېرىش جەھەتتە شۇنداق رول ئويناپ، شۇنداق ئىسىملارنى قويۇپ، بۇ تەرەپنى، مەسىلەن، جۇڭگو ياكى مەنچىڭ ئىمپېرىيەسى، بۇ تەرەپنى ياكى خىتاي گومىنداڭ، خىتاي كومپارتىيەسى باشقۇرۇپ كەلدى، مۇستەملىكە قىلىپ كەلدى. ئۇ تەرەپنى رۇسىيە ئۆزى باشقۇرۇپ كەلدى، مۇستەملىكە قىلىپ كەلدى. ۋەتەندىشىم، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ 40 يىللىق سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ئارقىلىق كرېمل سارىيىنى مەغلۇپ قىلىش بىلەن ئوتتۇرا ئاسىيادا بەش دۆلەت ئوتتۇرىغا چىقتى. كىملىكنى تېپىۋالدى ئوتتۇرا ئاسىيانىڭ ئۇ تەرىپى، ئۆزلۈكنى تېپىۋالدى ئوتتۇرا ئاسىيانىڭ ئۇ تەرىپى. ئەمدى نۆۋەت بۈگۈن ئۇيغۇرغا كەلدى. ئەمدى نۆۋەت بۈگۈن رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتى چەك-چەك بۆسۈلگەن، چەك-چەك بۆسۈلگەن بىر پەيتكە كەلدى. ئەمدى بۈگۈن رۇسىيە ھەم جۇڭگو ھەم دۇنيانىڭ ياۋرو ئاسىيا مەركىزىدە پۇت تىرەپ تۇرالمايدىغان دەۋرگە كىرىپ كەلدى. شۇنداق بىر دىپلوماتىك مۇناسىۋەتلەر ئىچىگە كىرىپ كەلدى. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن روسىيە فېدېراتسىيىسى دۆلىتىنىڭ مۇناسىۋىتى. مەسىلەن، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇناسىۋىتى. چوڭ دۆلەتلەر مۇناسىۋىتى دائىرىسىگە كىرىپ كەلدى. بۈگۈن بۇ دىپلوماتىك ئۇچرىشىش ئالياسكا سۆھبىتى. پىرېزىدېنت دونالد ترامپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ بۇ ئۇچرىشىشى ھازىر 10 كۈن ئىچىدە دۇنيانىڭ قىياپىتىنى، دۇنيانىڭ ۋەزىيىتىنى ۋە دۇنيانىڭ يېقىنقى كەلگۈسىنى ئۆزگەرتىۋەتتى. ياكى يېقىنقى كەلگۈسىگە يېپيېڭى بىر دۇنياۋى يەر شارى خاراكتېرلىك بىر مەنزىرە تەقدىم قىلدى، ۋەتەندىشىم. بۈگۈن ئاخىر بىز مۇشۇ ھايات چېغىمىزدا، ھايات كۈنىمىز، ياشاۋاتقان كۈنىمىزدە رۇس بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ يىمىرىلىشىنى بۈگۈن كۆردۇق. بۇ كۈن تۈنۈگۈن 8-ئاينىڭ 26-كۈنى يۈز بەردى. ۋەتەندىشىم، بىز مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپقا رەھمەت ئېيتىمىز. ئۇنىڭ دىپلوماتىك سىياسىتىگە ۋە دىپلوماتىيە ساھەسى سىياسىتىگە ئاللانىڭ نۇسرەت ئاتا قىلىشىنى ئاللاھتىن تەلەپ قىلىمىز. بۈگۈن بىز پىرېزىدېنت دونالد ترامپقا، ئۇنىڭ بەدىنىگە سالامەتلىك تىلەيمىز. ئاللادىن سالامەتلىك تىلەيمىز. ئۇنىڭ خىزمىتىگە ھەم يەنە شۇنداق ئاللادىن ئۇتۇق ۋە غەلىبىلەر تىلەيمىز، ۋەتەندىشىم. رۇس-جۇڭگو مۇناسىۋىتى، ئوچۇق ئېيتقاندا، ئۇيغۇرىستاننى مۇستەملىكە قىلىشتىن ئىبارەت خەلقئارا سىياسەتنىڭ ئىچىدە ئوتتۇرىغا چىققان بىرلىك، ئىتتىپاقداشلىق، ئىناقلىق ۋە دوستلۇق، قەدىناسلىق مۇناسىۋىتىدۇر. بۈگۈن ئۇيغۇرىستان ياۋرو ئاسىيانىڭ مەركىزىدىكى دۆلەتتۇر، مۇستەملىكە دۆلەتتۇر. ئەمدى بۈگۈن بۇنىڭدىن كېيىن مۇشۇ رايون ياكى گېئوپولىتىكىلىق سىياسەتتىن ئېيتقاندا، بۇ رايوندا قانداق ئۆزگىرىش يۈز بېرىدۇ، دۇنيادا قانداق ئۆزگىرىش يۈز بېرىدۇ، ئۇلارغا دىققەت قىلىپ كۈتۈپ تۇرۇش، كۈتۈپ تۇرۇش سىز بىلەن بىزگە خاس، ۋەتەندىشىم. تاڭ نۇرى دېدىم مەن ئارىلىقتا بىر قېتىم، بۈگۈن يەنە دەيمەن، تاڭ نۇرى، تاڭ نۇرى يېتىپ كەلدى. تەڭرىتاغنىڭ بېشىغا چۈشتى. ۋەتەندىشىم، تاڭ نۇرى، تاڭ نۇرى يېتىپ كەلدى. تەڭرىتاغنىڭ بېشىغا چۈشتى. تاڭ نۇرى تەڭرىتاغنىڭ بېشىغا چۈشتى. ۋەتەنداشلىرىم، سىلەرنى تەبرىكلەيمەن. ئاۋۋال بۇ غەلىبىنى، مۇشۇ غەلىبىنى قولغا كەلتۈرگەن، مۇشۇ دىپلوماتىك غەلىبىنى قولغا كەلتۈرگەن پىرېزىدېنت دونالد ترامپنى تەبرىكلەيمەن.